ئاللاپ قېلىۋاتىمىز. نېمىگە بۇلار بۇنداق قىلىپ كېتىدۇ؟ كۆڭلۈمنى بىردەم خوش قىلاي دېگەن، بۇنداق ئەسكىلىكىنى ئويلاپ باقماپتىمەن، ئادىشىم، بۇنداق ئەسكىلىكىنى. بىزنىڭ بۇنداق ئەسكى ئىكەنلىكىمىزنى ئويلاپ باقماپتىمەن. ئۇلارمۇ ئانا بولا، دادا بولا، ئاشۇنداقمۇ شۇنداق بولا، بالىسىدىن ئايرىلىپ قالا، دادىسىدىن ئايرىلىپ قالا، بالىلىرىدىن ئايرىلىپ قالا. چوقۇم تىلەيمەن شۇنى. مېنىڭ ھېسسىياتىم چوقۇم شۇنى بېسىدۇ، مېنى چوقۇم شۇنى بېسىدۇ. قانچە، قانچە يىغلاپ قالىدۇ. مەيلى مەن غۇلجا شەھىرىدە بولاي، ئۇلار ئۈرۈمچىدىن بولسۇن، قەشقەردىن بولسۇن، ئادىشىم چوقۇم شۇنى تارتىدۇ. سەنمۇ بىر بوۋاڭ ئۈچۈن ئايرىلىپ قالغان شۇ قانچە قىينىلىپ كەتتىڭ، چوڭ. سىڭلىمدىن، ئۈچ ھەدەمدىن، ئاكامدىن بىراق ئايرىلىپ قالدىم. نېمە دېگەن مەينەتچىلىك. نېمە دېگەن ئىنسانسىز ما خەلق. ھە؟ يەتتە ئادەمنىڭ ھەممىسى بىر ئۆيدىمىكەن؟ يەتتە ئادەمنىڭ ھەممىسى بىر ئۆيدە. ئاشۇ ھەدەمنىڭ يوق ئىكەن. ھەممىسى دېرىزە قۇتۇش ئىمكانىيەت يېتىشمەپتۇ. ئوتتا كۆيۈپ، مېڭىپ جان ئېنىق كۆرۈنۈپ قاپتۇ. ئۇ ئىشىكنى ئېتىپ قويۇپتىكەن، ھە؟ بالىسىنى، ئەلەي بالىسىنى دېرىزىدىن ئاشۇ مېڭىسى مېڭىپ بارىپ كېتىپتۇ، كىچىككىنە. 1 ئايلىقمۇ بولمىغان ئەلەي بالىنىڭ مېڭىپ بارىپ كېتىپتۇ باش كۆزى. شۇ تاشىۋېتىشى بېشى مېڭىپ بارىپ. دەپ شۇ ئىشىكنى ئېلىپ قويىدۇ. تېخى بىز شۇ سۆزلەپ گۇڭجەنگە ياكى كۇەيشۇغا چىقالساق، بىز ئىزدەپ كەپتۇ خەلق. ئۇنىڭدىن كېيىن ئىشىكنى ئېتىپ قويغانلا مۇنداق ھېلىقى نېمە دەپ تۇردىلا ھازىر؟ ھە، بۇ ئىش ئەتە ئۆگۈندە ئۇنىڭ كەينىدىن قوزغىلىدىغۇ. بۈگۈن پۈتۈن ھەممە يەر قوزغىلىپ كەتتى. پۈتۈن دادى، دادى بىز تىرىشىپ مېڭە پىلانى. يېزىمۇ يېزا، باشلىقمۇ باشلىق ئۇرۇپ كەتتۇق. ھەممىسىنى گېلىدەنگە ئاپىرىۋەتتى. بوپتۇ، كېسەل چىقتىمۇ دېدى. ھە، بوپتۇ دېدۇق. كېسەل چىقتى سەندە مەسىلە باركەن دېدى. ھە، بوپتۇ دېدۇق. ئەمدى تۇغۇلۇپ شۇ پەرزەنتىمىزنى كۆرەلمەي تۇرۇپ.